سلام كورات تخاتلتي امباركس كم تلمود لمود ما حدش حبرتات تسميع مالو زد ما ناوخم كبسح انه ابسعد يمزي اللخو نلمود ما ناوخم كبلو قريبي زلخو موت اب تقري حجون كسيلو يزلو بفلاي دما تي موتات مالتيو ازي مسك حكي محزن بزونه منغدي كسيلو يوم تخالي قداي دما قداي فيلمون حجون حدش تي حبرتات تسميع مالو زد ما انت ايو زفيلسكا مترشا حاويركم نبمزنع كسمعو سناي مكتال كونلكم اندات منخو سبسكرايب زي كورخم تكاتلو زلخم سواد دما سبسكرايب غيرهم كتكاتلو عدمكم مغنياتو سبسكرايب انت غيرهم قلطيفه حبريتا كزدرغح كلخو منتان قلطيفهم ناوخم كبصحو سبسكرايب مغوار ايترسعو كلكم يدلي دقيمه مالتيو سناي مكتال يهونلكم كاي بروخات سلام بحاورا مولات دقي وفيركم اسولي صحايكم تبرقلي بنفست نفاسكم دبرقت صحايكم مقبرلي انا صفق لكم بجكنا فوقكم بحاورا دقي بروخات كم تاخايداكم اعمال ساكم دهايكم اي تحبات مباركس كبرات تخطاتتي كنز فلت بتكراي وزحات موتات داس معنا نيرنا بفلاي دما محاور منغستي دحري زكونا تكراي تداخيمو دستو وسب دما ابدس زول زقويلو زقتللو زريفو دما غنزب زحاتلو وانينا بزينا زلنا از دما نايتي منغستي دخمت مخانو حدا زريكايو بفلاي دما اب تكراي زنبره تي تنكراز بحال حيلي دما او خلته تمخيلو زينا بوليتيكا مالتيو جيتاچو ردان دغرت انت بويل دما بدحريو زغبورو شاطرات دما احيلوم اتي حزب دما ناب قلتعتعنا مكران انا حسام مكرا دما كاتو كيلوم يمالتيو مباركس كابز حليفو دما تግራይ درغا زي غاطما ነገር የለን ከነል ነخلينا مچويتي سمينا مقتلتي سمينا حلف حليفو دوم تمزبلت وغينات ناون كاب تمزاويلوم كاب معراب تግራይ ابزي بزي كبلعون اسكا مرعي بزيحنا تمهل دما حدا زيناون سمينا نيرنا بفلاي دما بزبي تنخست حصان اقسانت كحسي يردا ህፃን قسانت كحسي يردا او زو معراب تግራይ وردا قافتا اب ادبايت وليدا زعبيت قال 9 عامات تخون على لعلي حزب تግራይ نستاوج ورار صنت سيبو هيوتا نمدحان ناو سودان تسديدا كت دبل صنعت سنقول عيا نيرا اب سودان زلو كنتات ازيو مسكفين زخفه طميتن حمامن زلو بمخانو اب عدي يحشني وي دما اب عدي دحشني خونيلا كندي مكرنا كتما مقلون كتمص كيلايا سالساي كفلي اتمهار ህፃን ሳነት كحسي يردا مال شوعته تقم دي 2018 عام تمرد مشت كبابي 1 ساعه يسران اب ماخل معقوبي تمزبلتي 7 كاري مقاله مساديا شقاق إلن مسوصا زبي مصيو كابيدا فليو شلفا نخيسو انطلطيلوا كم زغويه ولاديت اتا ህፃን ወይዘሮ አልማዝ አብርሃ ንድምጽ ወያነ ትግራይ ወን ገሊጻት ለማት ማለትዩ እቲ ማእኸል معقوبي عذاب ዝበዝሕወን ሕማቃት ቦታ በመሆኑ እና ማዕዶክዋ እየኔራ ዝበለት ወይዘሮ አልማዝ እቲ ዝቢ በበይ بابي ون كم زمص بفص ما يراخون اندابلت او دما نغالا طرح درايت اندهالوت مالتيو نساون تزي مس منتلانا تاغولا حزوا كيد مس جمره وي مسبلكو وارديان حزبي تي كبابي كردني كيلو كتلون غليص على مالتي زن ازا ادو حجي تحكيما اب دحن كنتات اب مدقسي مهلاوان زحبرا زن ولاديت مالتيو بسروتي بوتا حصورن مبرهاتن تزي تغيرلو اتوم سرفوت مازابلتون بزاب كودو يمكتل ون عطنكي غايا مالتيو اذا دما حسبو كنديناي مسكفي كم زخونه ويزرو الماز دما انا بعلي ون اب قداد كيندا يزلخو زحز كله يبلين زبلت زادو بزبي سخنست حسان غالي قسانت كحسي ردا ويزرو الماز مازابل تግራይ بطميتن حمامن بمعلت زموتو زلو كياكل بصحي قصري بزو مازاب يودو بمهلاوم بهصص وحس منجدي ناب عدم كملسو كل سعنتو كجبر علو وكتبل ونتناغيرالا مالتيو زا ادو قدمي حجون ودي حدا عمت فرقان حصان اود كاب ماخل معوبي 7 كاري مقله نغو كابي 10 ساعات فرقان بزي توليعو موماتو وني يذكريو زنادو دما مسؤول اتحيزن ملختن ون تحلفا تسمعنا لو مالتيو زدما ازي مسقفيو
ወይዘሮ አልማዝ ድማ ኣብ ከቢድ ሓዘን እውን ከም ዘለዋ ገሊፀን እየን እዚ ድማ ዋላ ኩናት ናይቲ በሰላት ኮነ ህዝቢ ምዕራብ ትግራይ ድማ ረሲዖም ምስቲ ምህላዎም ነናይ ባዕሎም ፖለቲካዊ ጥቕሞም ዳኣምበር ዘራምዱ ዘለው ህዝቢ ምዕራብ ትግራይ ድማ ረሲዖም ምክንያቱ ቅድሚ ሕጂ እውን ዝኾነ ሓሳብ ኣልዒለ ነይረ ብፍላይ ድማ ብክልቲ ወገን ዘሎ እዩ እቲ ጥፋተኛ ኢለ ዝኣምን ምክንያቱ እቲ ናብ ኣብይ ተፀጊዑ ስልጣን ይደሊ እቲ ድማ ናብ ኢሳያስ ተፀጊዑ ስልጣን ይደሊ እንተዳ ክልቲኦም ሓቢሮም ፓወር እቲ ዝነበሮም ሓይላት ጠናኺሮም ቆፂሎም ምዕራብ ትግራይ ነፃ ንምውፃእ ዋላ ብሓይሊ እንትኾነ እውን ይከኣል ከም ዝኾነ እውን ማለት እዚ ርዱእ ነገር እዩ ምክንያቱ ኣብ ከባቢታት ደቡብ ትግራይ ራያ ማለት እዩ ኣሪኦም ናዮም እዚ ቅድሚ ፒፒ ነይሩ ፋኖ እውን ነይሩ ብሓይሊ ዳርጋ ውፅኦሞ እዮም ካብኡ ድማ ድሓረ ብናይ ጌታቸው ረዳ ማለት እዩ ጌታቸው ረዳ ብግዚያዊ መንግስቲ እንዳሃለወ ኣብቲ ናይ ደቡብ ትግራይ ዝነበሩ ኣማሕደርቲ ንጌታቸው ረዳ ደገፍቲ እዮም ነይሮም ካብኡ ድማ ነቲ ኣብኡ ዝነበረ ናይ ጌታቸው ዝድግፍ ድማ ምስኣለ ይኮን ጌታቸው ረዳ ነቲ ኣብኡ ዝነበረ ህዝቢ ድማ ንምእላይ እውን ወታደራት ልኢኾም ነይሮም እዚ ንስልጣኖም ስለዘስግኦም ወታደር ልኢኾም ኣልዮሞ ምዕራብ ትግራይ ግን ስለ ንስልጣኖም ዘየስግኦም ስቂሎም ኣለው እዚ ድማ መሰከፍን መሕዘንን ኩነታት እዩ ኣብታ ንስልጣኖም ክትኾን ተላ ይጎዩ ኣብታ ንስልጣኖም ተስጎም ስጉምቲ ይወስዱ ኣብቲ ስልጣኖም ዘየብሎም ዘይሓስዮም ድማ ስቕ እንዳበሉ እንዳተዓዘብና ኢና ማለት እዩ ድማ ኣዝዩ መሕዘንን መሰከፍን እዩ ንህዝቢ ዘይሰርሕ መንግስቲ ድማ ነዊሕ ከም ዘይቀፅል እውን ዳርጋ ርዱእ እዚ ፍሉጥ ነገር እዩ ሕጂ እውን ተቃውሞታት ካብ ሓይልታት ትግራይ እውን እንዳተሰምዑ እዩ ካብኡ ሓሊፉ ብዙሓት ተቃውሞታት እውን ካብ ውሽጢ ይመፅም ኣሎ ህዝቢ ምዕራብ ትግራይ ድማ ብቁርን ብጥሜትን ትያክል እትሞቱ ሕጂ እውን ብዝኢ እስካብ ምብላዕ እውን ተበፂሑ ኣሎ እዚ ድማ ሕድሕድ ገዛና እውን ከም መንኩሕኩሑ ኣይቀሪ ማለት እዩ እቲ ካልኣይ ጉዳይ ድማ ጉዳይ ፊሊሞን ሓውና ሕጂ እውን ተረሲዑ ዘሎ ጉዳይ ፊሊሞን ሓውና እውን ናይ ፖለቲካ ጥቕሞም ክብሉ ዝሰወርዎ እዞም ኣባላት ብሓዲኡ ካብ ክልቲኦም ወገን እዮም ዝጥርጠሩ ብፍላይ ድማ እቲ ነትን ምኽሳስ እቲ ድማ ነትን ምኽሳስ ኣብ ትግራይ ድማ ሸብር ፈጢርካ ስልጣንካ ንምንዋሕ ዝግበር ፃዕሪ ድማ ከም በዓል ፊሊሞም ዝመሰሉ ምጭዋት ኣሕዋትና ተጋሩ ድማ ንስኖም ኣለና ማለት እዩ ሓውና ፊሊሞን ድማ ሕጂ ቤተሰቡ ኣብ ዓብይ ሻቁሎት እዮም ዘለው ቤተሰቡ ድማ ምድላይ ዋላ ተስፋ ክቆርሱ ኣይደለዩን ኣይኩልን እውን ከመይ ጌርካ ሰባት ፊኢኻ ደቂስካ ኣይሕደርን እቶም መንግስታት ዳኣዮም ደቂሶም ዝሓድሩ ዘለው ከመይ የደቅሶም ከም ዘሎ እምበር እዚ ድማ ሕጂ ማለት እዩ ኩሉ ኣድናቂ ፊሊሞን ወይ ድማ ፅቡቅ ዝደሊ ናይ ሰብ ፅቡቅ ዝደሊ ሰብ ድማ እቲ ምእላሽ ድማ ተጠናኺሩ ክቐፅል ፀቕጢ ንመንግስቲ ትግራይ ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ፀቕጢ ክገብር ኣለዎ ክንብል ንፈቱ ወሕና እውን በወገና እስካብ ሕጂ ፀኒሕኩም ንዝተኸታተልኩምኒ እንዳመስገንኹ ንሎሚ ገሪበዮ ዝነበርኩ ኣብዚ ወዲዮ ኣለኹ ሰሰናዩ ኩሉ ንዓኹም እንዳውልኩ ደጊመ ሳብስክራይብ ዘይገበርኩም እንተኮንኩም ሓድሽ ሓበሬታታት ክዝርግሕ ከለዉ ምእንታን ቀልጢፎም ክበፅሑኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኩለኩም ይደሊ ብሮክና